Bonsoir, bonsoir tout le monde. Anna كنت درت لكم جواز ولا طاجين تاع لوبسيداس، دونك درت معاه هاد التشتوكه. كيما قلت لكم ما كانش عندي واش العشاء، دونك زدت معاه ودرت معاه اون سالاد. بون التشتوكه كامل يعرفوا الناس يديروها، مي كل واحد كيفاش يديرها. انا دائما ندير الزيت الفلفل، انا خلطت هنا فلفل حلو وحار، طوماطيش قطعتها طراف، والثوم والملح بيان سور، والزيت زيت زيتون وزيت تورنوسول. دونك aujourd'hui je vous propose un chikchouka. Donc j'aurai besoin de l'huile que je mets dans la poêle. J'allume bien sûr le feu et là je mets ma tomate. Je mets ma tomate et je laisse la tomate. Une tomate, je vais faire la tête double. Oui, donc c'est le maquin, le terrain. Voilà. Les tête tomate. Je vais mettre la tomate. كيما قلت لكم درت الزيت مقبيله، سي نورمال مع المقله، مي ما درتش بزاف، درت شويه حتى تشرب بيان كوم الفو، يروح لها كامل هاد الماء. باش ندير لها الفلفل، فوالا جو كوف انكور شويه نعاود نولي على بالي بلي صدعتكم، مي سي با غراف، خاطر ماش قلت لكم انايا هاد التشكشوكه لو كان ما تكونش الطابله ناقصه. مو افيك لا تشكشوكه جو راجوت دي زو، مي على فا بور ديكوري لاسييت. دونك سي بول لا باسي سي زو لا جو لي رامني ان فان دو لي بول دو كريستين. ميرسي كريستين. دونك فوالا، je te fais un petit coucou Christine. Donc moi j'aime bien quand l'ail il est croquant. Donc je couvre 5 minutes et je vais le mettre dans mon assiette avec les œufs. À tout de suite. Alors, je sers tchouka. Je coupe. Avec un filet de l'huile d'olive. Voilà. Bsahtkom. Ou bsahtna. Donc, j'ai servi la tchouka avec des œufs. Et avec un filet de zitzitoun, huile d'olive. Voilà. Bon appétit.
Et à bientôt.